ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىلەر بىلەن يەنە بىر مۇھاكىمە. بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەندىشىم. ئەچىقتىمەن. 11-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەندىشىم، ئەمدىكى مۇھاكىمە. بۇ توغرىدا مەن گەپ قىلمىساممۇ بولاتتى، ئەمدى چوڭ ئىشلارنى بىلمىگەندىن كېيىن. يېقىندىن بېرى سىز كۆرۈۋاتىسىز، ھازىر ئون نەچچە دۆلەتتە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا 50 ئورۇندا، 50 دۆلەت ياكى شۇ دۆلەتلەرنىڭ 50 ئورنىدا خىتاي ساقچى ئورگانلىرىنىڭ قۇرۇلغانلىقىدىن خەۋەر تاپتۇق ھەممىمىز. بۇنى ئۇزۇندىن باشلاپ قۇرۇپ كەلگەن بولسا، ھازىر ھېسابتا 230 مىڭ ئەتراپىدىمۇ شۇنداق ئادەملەرنى، ئۇيغۇرلارنى ئېلىپ كەتتى. مەسىلەن، ئەرەب ئىسلام دۆلەتلىرىدىن، مىسىردىن، ئەرەبىستاندىن، دۇبەيدىن، ئەرەب خەلىپىلىكىدىن دېگەندەك ئېلىپ كەتتى. شۇلار بىلەن قوشقاندا 230 نەچچە مىڭ جۇڭگولۇق دەپ قارالغان خىتاي ۋە باشقىلار بولۇپ، ئاشۇ ساقچىلار خىتايغا ئېلىپ كەتكەن بولسا، بۇلار ناھايىتى ئاكتىپ ئىشلىگەن بولىدۇ، ۋەتەندىشىم. يېقىندىن بېرى رادىيودىن بەردى، كۆرۈپ ئۆتتۇق. ھازىر تۈركىيەدىمۇ ئىقامەت بېرىشنىڭ ئاستىلاۋاتقانلىقىنى ياكى بەزى ئىقامەت بەرگەن ئۇيغۇرلار مەسىلىسى بويىچە ئىقامەتنى ئەمەلدىن قالدۇرۇۋاتقانلىقىنىمۇ ئاڭلىدۇق، رادىيودا بەردى، ۋەتەنداشلار. ھەممىدىن يامىنى تۈنۈگۈنلەردىن ئېيتقاندا، خىتاينىڭ ساقچى ئىدارىسى، ئۇنىڭ قاتارىدا ساقچى مىنىستىرلىكى، ئۇنىڭ قاتارىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ساقچى نازارىتىنىڭ ئادەملىرىنىڭ ياكى رەھبەرلىك گۇرۇپپىسىنىڭ، ساقچى گۇرۇپپىسىنىڭ تۈركىيەگە بېرىشى بۇ ئاجايىپ بىر ئىش، ۋەتەندىشىم. نېمىشقا دېسىڭىز، دۆلەتلەر بىلەن دۆلەتلەر ئوتتۇرىسىدا ئەگەر ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىم بولسا، بۇنىڭغا ئىمزا قويغان بولسا، تۈركىيە ھازىرغىچە ئىمزا قويمىدى بۇنداق كېلىشىمگە. ئۇنداق كېلىشىمگە ئىمزا قويماي تۇرۇپ، ساقچىلارنىڭ ئىككىنچى بىر دۆلەت تەۋەلىكىگە كىرىپ، شۇ دۆلەتنىڭ ساقچىلىرى بىلەن كۆرۈشۈش دېگەن گەپ، بۇ تازا ئەقىل قوبۇل قىلالمايدىغان ئىشلار بۇ، ۋەتەندىشىم. ئەقىل قوبۇل قىلالمايدىغان ئىشلار بار. مەسىلەن، بۇ يەردە شۇنداق نازۇك ئىشلار بار. ئىنتايىن ئېغىر نازۇك ئىشلار بار. مەسىلەن، تۈركىيەدە ئوتتۇرىغا چىقىۋېلىپ چاپان سۆرەيدىغان مەدداھلار بار. ئۇلارغا تۈركىيە ھۆكۈمىتى ياكى خىتاي ھۆكۈمىتى ھېچقانداق تەلەپ قويماي، ئۆزۈڭلارنىڭ ئالدىدىن ئۆتتى. ئىككى نارەسىدە بالىسى بىلەن ئىززەتگۈلنى تاجىكىستان ئارقىلىق خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. ئىنسانىيەت قوبۇل قىلالمايدۇ، ۋەتەنداشلار. ئەخلاق قوبۇل قىلالمايدۇ. مەسىلەن، تۈركىيەدە ئۆتكۈزۈپ بېرىش تېگىشلىك نېمە مەدداھلار بار، شۇلارنى ئۆتكۈزۈپ بەرسە بولىدىغۇ. خىتاي ئۇلارنى نېمە ئۈچۈن تەلەپ قىلمىدى؟ خىتاي مالارنى بىزگە ئۆتكۈزۈپ بەر، ماڭا تاپشۇرۇپ بەر دەپ تۈركىيەگە نېمە ئۈچۈن تەلەپ قويمىدى؟ نېمىشقا ئىككى بالىسى بىلەن بىر ئايال زاتىنى جۇڭگو تەلەپ قىلدى، تاجىكىستان ئارقىلىق ئۆتكۈزۈپ بەردى؟ مۇشۇ مەسىلىلەر تازا ئىدىيىمىزدىن ئۆتمەيدۇ. شۇڭلاشقا ھازىر ئەمدى بۈگۈن مەن ئىستىقلال تىۋىدىن بىر خەۋەر كۆردۈم. ئۇ خەۋەر ناھايىتى ئۈنۈملۈك ھەم يۇقىرى سەۋىيەلىك خەۋەر بوپتۇ. مەسىلەن، تۈركىيە پارلامېنتىنىڭ بىر نەپەر ئەزاسى مەخمەت بىكارچى دەمدە. مەخمەت بىكارچى. مەخمەت بىكارچى دېگەن كىشى تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇغا سوئال قويۇپتۇ. سېنىڭ دوكلاتىڭدا نېمىشقا ئۇيغۇر يوق؟ بۇ قالتىس سوئال. بىز بۇ سوئالنى ئاشۇ پارلامېنت ئەزاسى، تۈركىيەنىڭ بۈيۈك، جۈرئەتلىك ھەم ئەخلاقلىق بۈيۈك پارلامېنت ئەزاسى ئىكەن. مۇشۇ پارلامېنت ئەزاسى بۇنىڭدىن 70 يىل بۇرۇن مۇشۇنداق سوئال قويۇشى كېرەك ئىدى. 70 يىلدىن كېيىن يەنە شۇ سوئال قويۇلدى. ئۇ داۋا قىلدۇق، تۈركىيەدە داۋا قىلدۇق، تۈركىيەدە باشلاندى داۋا، ياۋروپادا كېڭەيدى داۋا، ئامېرىكىدا تەرەققىي قىلدى داۋا. قېنى بۇ داۋا؟ بۈگۈن مۇشۇ مەخمەت بىكارچى قويغان تەلەپ، چاۋۇشئوغلۇغا قويغان سوئال بىلەن ئېيتقاندا، تۈركىيەدە نېمە دەۋا قىلدىڭ، ئەي ئادەم؟ ئەتە پارلامېنت ئەزاسى قويدى يا. بۇنى تۈركىيە خەلقىنىڭ خەلقچىللىقى، تۈركىيەدە جامائەتنىڭ خەلقچىللىقى، تۈركىيە خەلقىنىڭ ئۇيغۇرنىڭ دەردىگە قانداق كۆڭۈل بۆلىدىغانلىقى، يىپىدىن زىڭنىسىگىچە ھەممىسىنى بىلىپ تۇرىدىغان تۈركىيە خەلقى ئۈچۈن ئېيتقاندا، بۇ پارلامېنت ئەزاسىنىڭ بۇ سوئالنى قويۇشى بىرلا، سەن بۈگۈنكى ئىشتىن ئېيتىپ، بۈگۈن سەن نېمىشقا ئۇيغۇر دېگەن ئىسىمنى دوكلاتىڭغا ئالمىدىڭ دېسە، بىز بۇنى 70 يىل نېرىغا قويساق، 70 يىل كەينىگە قويساق، نېمە قىلدىڭ؟ تۈركىيەدە قىلغان داۋالىرىڭ قېنى؟ بۈگۈن شۇنداقلا يەنە بىر لېكسىيە ئاڭلىدىم. ئۇ لېكسىيە ئابدۇللا قارى ھاجىم ئۇيغۇرىستانى. ئەجەب چىرايلىق قويۇپسىز، ھاجىم. قەلەم ئىسمىنى ئۇيغۇرىستانى دەپ قالتىس چىرايلىق قويۇپسىز. بۇ ئىسمىڭىزغا مۇبارەك بولسۇن. سۆزلىگەن سۆزلىرىڭىزدىن ئاڭلىدىم، خوش بولدۇم. شۇ سۆزلىرىڭىزگە ئاساسەن بۈگۈن مەن ئۈچىنچى بولۇپ مانا بۇ لېكسىيەنى دەۋاتىمەن. سىز ئەندىشە قىلىسىز، بىز ئەندىشە قىلىمىز. ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۈستىدىن، ھەر بىر ئۇيغۇرغا سىز كۆڭۈل بۆلىسىز، بىز كۆڭۈل بۆلىمىز. بىزنىڭ قېرىندىشىمىز ئابدۇللا قارى ھاجىم، خۇدا سىزگە مۇبارەك بولسۇن، ئىسىمنى چىرايلىق قويۇپسىز. ھازىر ئەنقەرەدە، ئىستانبۇلدا ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلىۋاتقان ئەھۋاللارنىڭ بار ئىكەنلىكىنى ئېغىزغا ئاپسىز. نۇتۇقىڭىز ناھايىتى ياخشى. مۇشۇنداق پات-پات سۆزلەپ تۇرۇڭ، ھاجىم. سىلەرنىڭ سۆزۈڭلار باشقىچە بولىدۇ. قۇرۇق سۆزلەيدىغانلارنى بۇ ياققا يېقىن كەلتۈرمەي، سىلدەك مۇنداق ناتىق ياكى ئاساسى بار ۋەزىيەتنى، سىياسەتنى كۆزىتەلەيدىغان ئادەملەر چىقىپ، ھاجىملار چىقىپ سۆزلەپ تۇرسا، بۇ ئىنتايىن ياخشى ئىش، ئابدۇللا قارى ھاجىم. شۇنىڭ كەلدى، ھازىر گېپىمىزگە قايتايلى. پارلامېنت ئەزاسى مەخمەت بېكارچى. مۇشۇ كىشىنىڭ چاۋۇش ئوغلىغا قويغان سوئالى، بۇ بىر دەۋر بۆلگۈچ سوئال. تارىخىي نامايەندە خاراكتېرلىك سوئال. ۋەتەنداش، بۇنىڭ ئۈستىدە ئەگەر گەپ قىلىپ كەتسەك، يامان چوڭقۇرلاپ كېتىمىز. يامان كەڭ دائىرىدىن سۆز ئاچىمىز، ئاچمايلا قويايلى ئۇنى ھازىرچە. بۈگۈنكى كۈنگە كەلگەندە، غەرب دۇنياسى دەپ چاۋۇش ئوغلى ئۆزى ئېغىزغا ئالدى. غەرب دۇنياسى شۇنچە ئىشلارنى قىلدى. تېخى تۈركىيە پارلامېنتى مىدىرلاپ باققىنى يوق. بىر ھۆججەتكە، بىر ۋاراق ھۆججەتكە ياكى بىر قەلەمگە ياكى بىر ئېغىز گەپكە مىدىرلاپ باققىنى يوق. پىرېزىدېنت ئەردوغان بىر ئىككى-ئۈچ قېتىم ئۆز ئاغزى بىلەن ئۇيغۇرلار توغرىسىدا سۆزلىدى. ئەمدى ئۇ تۈركىيەگە قويۇلغان تەلەپ، مەسىلەن، تۈركىيەگە قويۇلغان تەلەپ ئادىمىيلىك نۇقتىئىنەزىرى بىلەن قويۇلغان تەلەپتىن ئېيتقاندا يېتىشمەيدۇ، يېتەرلىك ئەمەس. ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۇنياسى شۇنچە كۆڭۈل بۆلدى ئۇيغۇرلارغا. مەن بۈگۈن ئابدۇللا قارى ھاجىمنىڭ، ئۇيغۇرىستانىنىڭ سۆزىنى ئاڭلاپ خوش بولدۇم. لېكىن ئەندىشە، مەسىلەن، ئابدۇللا قارى ھاجىم قانداق ئەندىشە قىلىۋاتقان بولسا، بىز، سىز ھەم شۇنداق ئەندىشىنىڭ ئىچىدە بىز. ئۇنىڭ ئۈستىگە ھازىر بۇ تۈركىيەگە بېرىپ بولغاندىن كېيىن، مۇشۇ 12-ئاي، 11-ئاينىڭ ئاخىرى تۈگەپ، بۇ 12-ئايلار ئەتراپىدا رەئىس شى جىنپىڭ ئۆزى ئەرەبىستانغا بارىدىكەن. ئەرەبىستاندىن نېمە تەلەپ قىلىدۇ؟ مەسىلەن، ھازىر بىز خەۋەرسىز. تۈركىيە ھۆكۈمىتىدىن بۇ ساقچىلار نېمە تەلەپ قىلدى، بىلمەيمىز. ئەرەبىستانغا بېرىپ، ئەرەبىستاندا پادىشاھتىن نېمە تەلەپ قىلدى رەئىس شى جىنپىڭ، بىلمەيمىز. ئەگەر ئېنېرگىيە مەسىلىسى، دوللار مەسىلىسى، مەسىلەن، ئېنېرگىيە ئېلىش-سېتىش ئىشلىرىنى خەلق پۇلى رېنمىنبى بىلەن ھېسابلاش مەسىلىسى دېگەندەك مەسىلىلەر بولغان ھالەتتىمۇ، ئەمدى يەنە نېمە تەلەپلىرى بار، بۇنى بىلمەيمىز. ھازىر قىستاپ كېلىۋاتقان ۋەزىيىتىمىزنى ئېيتقاندا، بۇ يەردە زادى قانداق بىر ئويۇن بار؟ ۋەتەندىشە. مۇشۇلارنى ئېيتىپ، مۇشۇلارنى سۆزلەپ، ماڭا بۈگۈن بۇنى سۆزلەشكە تۈرتكە بولغان ۋەتەندىشىمىز ئابدۇللا قارى ھاجىم، ئۇيغۇرىستانى، سىزگە رەھمەت، سىزگە. سىزگە رەھمەت، سىزگە.